Salam alaikum. غنصحوا هاد l'exercice numéro 1 ديال les ondes mécaniques progressives périodiques. Donc غنبداو l'exercice numéro 1. Les vents créent au large des océans des vagues qui se propagent vers les côtes. Le but de cet exercice est étudier le mouvement de ces vagues. Donc الرياح هي اللي تشكل لنا موجات في المحيط. دونك الهدف من هذا الدرس اولا ندير هذا التمرين اننا ندرسوا هذوك الموجات اولا انتشار هذوك الموجات فوق من المحيط فوق من على سطح البحر. On considère que les ondes se propagent à la surface des eaux des mers sont progressives et sinusoïdales de période t égale 7 secondes. Donc غادي نعتبروا بلي هاد الموجات هما دوريين والدور ديالهم t كيساوي 7 secondes اللي يلاه شفناه. Donc calculer v la vitesse de propagation. Bon. Il y a une question. L'onde étudiée est-elle longitudinale ou transversale? Bien sûr, l'onde على مستوى المحيط أو البحر كاع الموجات البحرية قلنا ce sont des ondes transversales. علاش؟ parce que dans les vagues la direction de propagation اللي تنرمزو لها ب dp est perpendiculaire à la direction de déformation اللي هي dt. Donc هذه هي la définition de l'onde transversale. La première question, numéro 1. Calculer V la vitesse de propagation de ces ondes, sachant que la distance séparant deux crêtes consécutives est égale à 70 mètres. Donc, attends, la période. La période, est le temps متزامنية ما بين deux points. وعطاونا المسافة اللي هي d ما بين deux points. إذا واش ممكن نحسب la vitesse? Bien sûr, on a d égale c'est 70 mètres. Donc هاد la distance ما بين دو كري من هنا لهنا اللي عطاونا هذه هي اللي غادي تكون لامدا. دونك لامدا هي 70 متر تتسمى لا لونغور دوند. لا بيريود t égale 7 secondes. دونك تعرفوا بلي v égale لامدا sur t. دونك est égal à 10 sur 70 sur 7 اللي هي 10 متر par seconde. احنا حسبنا لا فيتيس pardon donc là v est égal à lambda sur t, donc il y a 10 mètres par seconde. Deuxième question, la figure 1 donc modélise une coupe verticale de l'aspect de la surface de l'eau à l'instant t. donc صورنا هذوك الموجات من الجنب باش نشوفوا هما شكل تطلعوا تينزلوا بحال هكا. دونك سي اون كوب فيرتيكال، واحد الجزء مقطعي ديال هذوك الموجات فواحد اللحظه تي. دونك عندنا واحد البوان ام سمو هنا في المقدمه ديال الموجه لو فرون دو لوند تسمى لو فرون دو لوند و اس تسمى لا سورس دو لوند. On néglige le phénomène de dispersion. شنو هو le phénomène de dispersion؟ هو الظاهره ديال الخمود، يعني هاد الموجات تبقى بيريوديك ولكن واحد الوقيته تنزل. دونك حنا هملنا هاد الظاهره. دونك تنفترضوا بلي هاد الموجات ما تيخمدوش نهائيا، تيبقاو غاديين بحال شكل بيريوديك. On considère S comme source de l'onde et M sans franc, loin de S de la distance SM. Donc S égale M هي la distance entre les deux points. Troisième question, je m'excuse là de الترتيب ديال les questions mais معليش. 3. À l'aide de la figure 1, écrire l'expression de retard temporel temps du mouvement de M par rapport à S en fonction de la longueur d'onde lambda. Calculer sa valeur taux. Donc تنعرفوا l'expression de taux c'est S من المسافة ما بين هذوك les deux points اللي هنا بغينا نشوفوا الفرق le retard temporel ما بيناتهم. Donc من S تال M sur la vitesse منين جبناها كنا نكتبوا v égale t sur delta t. t هي SM و delta t هي le retard temporel. Donc taux égale SM sur v. شحال كتساوي SM؟ إلا شفنا من S تال M هاد S امتى غادي تعاود هاد الحركة لو موفمون ديالها؟ دونك S طالعة، دونك تال هاد البوان نازل، اذا ماشي هو هذا طالع. اذا من هنا حتى لهنا هاد البوان اس حتى لهنا سي لامدا، ومن هاد البوان عاوتاني حتى لهنا دونك هاد البوان غادي يعاود الحركه ديالو تاني فهنا. دونك هادي لامدا. دونك دو اس تال ام عندنا دو لامدا. الوغ اس دو غادي تبقاو هي اس ام سور في اللي هي دو لامدا سور في، و في ديجا حسبناها. دونك سي 2 fois d sur v 2 fois 70 sur 10 غتعطينا 14 secondes. دونك التأخر الزمني ديال m بارابور ا s تعطات عليها ب 14 ثانية.
Quatrième question. Précisez en justifiant le sens du mouvement de M à l'instant où l'onde atteint. Donc, في هذه النقطة هذه تيقول لك شنو هو le sens de M. Bien sûr, le sens de propagation هو هذا. ياك؟ ولكن ملي تنبغيو نديتيرمينيو حنا هنا تيقول لينا شنو هو لو سونس دو موفمون دو ام على انستون تي. الحركه ديال ام شنو غدير الحركه ديال ام توجدوش لي طلعت دائما فين تيقول لك لو سونس دو موفمون عاودوا رجعوا على متعاكسين على لو سونس دو بروباغاسيون. الا كان لو سونس دو بروباغاسيون هكا اجيو نتوما في لو سونس هاد لو سونس هذا نبقاو قاعدين بحال هكا. هاد ام ملي نوصلوا لام شنو غادي نديرو غادي ننزلو. اذا ام va se diriger vers le bas. عقلوا عليها الا كيسولونا على شي بوين ام هنا ولا بوين ان قالوا لنا شنو هو لو سونس دو ان مقولوش لي راه غادي ينزل هنا ولا غادي يطلع نو. لو سونس دو ان سي فيغ لو با. هذا لو سونس هو لو سونس دو ان. دونك هاد النقط كاملين غادي يعاودوا الحركه ديال المنبع شنو تيجي المنبع تينزل لتحت. دونك كلهم غادي يحاولوا ينزلوا لتحت. Donc, quatrième question, le sens du mouvement du point M sera vers le bas. La cinquième question, les ondes arrivent à un portail de largeur A est égal à 60 mètres. Donc, les ondes اللي تكلمنا عليهم أو مثلهم لينا غادي يوصلوا واحد البورتيل اللي الوسع ديالو كيساوي 60 متر situé entre deux quais d'un port. Recopier le schéma de la figure et représenter dessus les ondes après le traversée du portail et donner le nom du phénomène observé. Donc le phénomène observé نقدرش نقولوا حتى شي حاجه تنقارنوا حنايا lambda et A. On a déjà lambda هي D. ET est égal à 70 mètres et 1 est égal à ici 60 mètres. Ici lambda est tout à fait supérieur à كبر من 1 يعني 70 كبر من 60. إذا عندنا le phénomène de diffraction. Le phénomène de diffraction. شنو تنقصدو بلو phénomène de diffraction؟ هي ظاهرة الحيود. يعني هاد لي زوند اللي هما باراليل قبل ما يوصلوا لهذاك لو ترو اللي الوسع ديالو كيساوي 1 اون فوا غادي يوصلوا هنا شنو غادي يوقع لهم؟ غادي يتحولوا لنا على شكل دومي سيركل بحال هكا. دونك تتكون هذه هي لامدا هذه غتبقى حتى هي لامدا وهذا هو الوسع ديالو اللي كيساوي 1. دونك هذه هي لو فينومين دو ديفراكسيون. دونك هذا ليكزارسيس نيميرو 1.